ناں نہیں بھلدا۔ پردہ دار دا آہستہ لہجہ، دھیمی آواز۔ مرزا صاحب ہمیشہ غرضاں والے آندے۔ میری منت آئی، اللہ مینوں پتر ݙیوے، میں حسین دا ذاکر بݨاں۔ مالک مینوں پتر ݙتا، گھن آئیاں، ہک حسین دا ذاکر بݨا ݙے۔ بچہ داخل ہو ڳیا، درس جاری۔ ہک دن مرزا صاحب اچانک اٹھی کے گھر ڳئے، واپس ولے تاں پریشان۔ او نواں بچہ، نواں شاگرد اڳوں ول آیا، آہدا، قبلہ، پریشان ہو؟ مرزا صاحب آہدن، ہاں، گھر تکلیف ہے، تہاݙی استادنی اماں سخت علیل ہے، جیڑھی دوا ڈاکٹراں تجویز کیتی ہے نا، اتھوں ہزاراں میل دور آگرہ دے شاہی باغ وچوں ٻوٹی ہے، نہ ٻوٹی آوے، نہ دوا بݨے، نہ ملے، نہ شفا۔ بچہ آہدا، قبلہ، او ٻوٹی میں گھن آواں۔ شالا وسدا رہویں، شالا وسدا رہویں، شالا وسدا رہویں۔ مرزا صاحب ناراض ہو ڳئے۔ بچہ ہو کے، شاگرد ہو کے استاداں نال مذاق؟ بچہ کمبدے ہتھاں نال آہدا، قبلہ، میری جرات ہے جو میں تہاݙے نال مذاق کراں؟ حکم ݙیو تاں گھن آواں۔ بے روحا بے دلا۔ مرزا صاحب فرمیندن، ونڄ گھن آ۔ او گیٹ تک تاں بچہ نظر آندا رہیا، گیٹ دے ٻاہر غائب۔ انہاں منٹاں سیکنڈاں اسے ٻوٹی دی جھولی بھری ہوئی مرزا صاحب دے سامݨے۔ اس ویلے تاں مرزا صاحب ٻوٹی گھر گھن ڳئے، دوا بݨی، ملی شفا، لیکن پریشانی ودھ ڳئی۔ بچے دا ہتھ نپیا، علیحدہ گھن ڳئے۔ آہدن، سچ ݙسا، اے کم انسان دا نہیں، کوݨ ہے؟ بچہ آہدا، قبلہ، اگر میں اپݨی حقیقت ݙسی، تساں مینوں درس چوں کڈھ چھوڑیسو۔ مرزا صاحب آہدن، نہیں، روح نال پڑھیساں، دل نال پڑھیساں، محنت کریساں۔ کوݨ ہے؟ بچہ آہدا، قبلہ، میں انسان نہیں، قوم جنات چوں آں۔ تے عام خاندان نہیں، ظافر دا قبیلہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، شالا وسدا رہویں، شالا وسدا رہویں۔ عام خاندان نہیں، ظافر دا قبیلہ۔ مرزا صاحب آہدن، او ظافر جیڑھا کربلا ڳیا ہا؟ اللہ بخشیس، مرحوم بڑے بختاں والا۔ بچہ آہدا، قبلہ، بے شک اللہ بخشیس، لیکن میرا ݙاݙا مرحوم نہیں، زندہ ہے۔ مرزا صاحب آہدن، تیرا ݙاݙا ظافر اڄاں زندہ ہے؟ بچہ سمجھ ڳیا۔ بچہ آہدا، قبلہ، زندہ تاں ہے، پر مویاں دے قابل، پھٹیا پراݨا لباس ہے، زلفاں چ خاک ہے، ہر ویلے روندا ہے، کئی ویلے پہاڑاں دیاں چوٹیاں تے روندا ہے، کئی ویلے جنگلاں چ روندا ہے، کئی ویلے دریاواں دے کناریاں تے روندا ہے، ہکو ویݨ کریندا ہے، رو رو کے آہدا ہے، زینب دے بازار۔ شالا وسدا رہویں، شالا وسدا رہویں، شالا وسدا رہویں۔ میں پچھوں، زینب دے بازار کوئی جوڑا۔ دھیاں دے پردے ہووݨی۔ میں نوکر۔ زینب دے بازار کوئی جوڑا۔ مرزا صاحب آہدے، تینوں چھٹی، ہݨے ونڄ، جلدی ونڄ، اپݨے ݙاݙے کوں آکھ میرے نال ملاقات کرے۔ بچہ آیا، ݙاݙا، استاد جی آہدن میرے نال ملاقات کر۔ ظافر آہدا، پتر ول ونڄ، میں نہیں آندا، کیونکہ میں ڄاݨنا تیرے استاد میرے کولوں پچھین، اکھاں ݙٹھے حال۔ دھیاں دے پردے ہووݨے یار، بھیݨاں دے پردے ہووݨے، کسے غم وچ نہ رووݨے اکھیں۔ میں مرݨ توں پہلے مر ویساں۔ بچہ آیا، ݙاݙا، استاد جی، ݙاݙا آکھدا، تساں میرے کولوں کربلا دی کہاݨی پچھسو، میں مرݨ توں پہلے مر ویساں۔ مرزا صاحب آہدن، ہݨ ونڄ، اپݨے ݙاݙے کوں آکھ، اگر ہݨ نہ ملیوں، بروز محشر وݙی سائیں دی بارگاہ تیری شکایت کریساں۔ بسم اللہ کراں۔ بچہ آیا ہے، ݙاݙا، استاد جی آہدن، اگر ہݨ نہ ملیوں، بروز محشر پاک سیدہ دی بارگاہ اچ تیری شکایت کریساں۔ ظافر آہدا، پتر ول ونڄ، اگر مجبور کریندا ہے تاں اوکوں آکھ جمعرات کوں لکھنؤ دی جامع مسجد دے وݙے مینار دے کول میں رات دے کسے پہر اچ ملساں۔ کالا ہو ڳیا، پہلا وقت بے تابی نال، تعقیبات توں فارغ، کوئی ویلا رات دا کوئی ہے۔ قد آمد، مینار دے کول ٻہہ کے، گوݙیاں تے سر لا کے، رو رو کے آہدا ٻیٹھا ہے، ہائے حسین، مولا میں وی ݙیندا ریہاں تے توں وی مریندا ریہا۔ میں بسم اللہ کراں۔ شالا وسدا رہیں۔ مرزا صاحب انج آئے، جیویں جھک تے پاݨی آندے۔ سلام۔ ظافر گوݙیاں توں سر چایا۔ علیک السلام۔ مرزا دبیر؟ ہاں، ہاں، میں مرزا دبیر ہاں۔ توں ظافر ہیں؟ جی ہاں، میں ظافر ہاں۔ مرزا دبیر منہ تے پٹ کے آہدے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر، پہلے اکھیاں چما چا، پہلے اکھیاں چما چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں۔ رووݨ نہیں آندا، تلے منہ کر، علی عبادت ہے۔ میں کائنات قربان کر ݙیواں۔ میں بسم اللہ کراں، بھیݨاں دے پردے ہووے، دھیاں دے پردے، میں بسم اللہ کراں۔ مرزا دبیر آہدے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر، پہلے اکھیاں چما چا، پہلے اکھیاں چما چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں، کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں، سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو۔ سݨیا ہے آہدی ہئی پیاسا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر، پہلے اکھیاں چما چا، پہلے اکھیاں چما چا، ہاں، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں۔ سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو۔ سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو، زہرا دی دھیاں غریباں۔ میں بسم اللہ کراں، سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو، سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو، زہرا دی دھیاں غریباں۔ میں کائنات قربان کر ݙیواں۔ ظافر آہدا، قبلہ، میں بسم اللہ، ہتھ نہ ٻنھو، میں بسم اللہ۔ مرزا دبیر رو کے آہدا، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر، پہلے پہلے اکھیاں چما چا، پہلے پہلے اکھیاں چما چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھویاں ݙتیاں زہرا ڄائیاں۔ سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو۔ سݨیا ہے آہدی ہئی پیاسا نہ مارو، زہرا دی دھیاں غریباں۔ ظافر آہدا، قبلہ، مینوں پتہ ہئی تساں میرے کولوں ایہو کجھ پچھݨا ہے، تاں میں مرݨ توں پہلے مر ویساں۔ مرزا دبیر آہدا، ݙیکھو ظافر، صبح ہووݨ والی ہے، ہݨے نمازی آوݨے شروع ہو ویسن، آقا دی غربت دا واسطہ ای، حال سݨا۔ ظافر آہدا، قبلہ، کیا ݙساواں، 10 محرم نوں میرے پتر دی شادی ہئی۔ دور دور توں برادری آئی ہوئی ہے۔ میرا پتریر عامر نامی جند اڄاں نہیں آیا۔ میں انتظار کردا پیا ہاں۔ برادری آکھݨ لڳی، ظافر، جلدی کر، پتر نوں سہرا پا، ہر کہیں دور دور ونڄݨا ہے۔ رووݨا تاں اتنا ہے جتنا پاک عالیہ نوں منظور ہے۔ آکھݨ لڳی، ݙیکھو ظافر، اگر تیرا پتریر تیرے نال ناراض ہویا، اساں منا ݙیسوں۔ توں جلدی کر پتر نوں سہرا پا۔ بس مرزا صاحب برادری دے آکھݨ تے میں سہرا چا آئے، پتر دی پیشانی نال لائے۔ یکا یک آواز آئی، ہٹو، راہ ݙیوو۔ مرزا صاحب میں ݙٹھا ہے، او میرا پتریر ہے، کپڑے پاٹے ہوئے، زلفاں اچ دھوڑ ہے، ماتم کریندا آندا ہے، ہکلاں مار کے آہدا ہے، توڑ چا سہرے، پیڑ لٹی ڳئی، توڑ چا سہرے، پیڑ لٹی ڳئی، پیر دا سوہݨا پتر مری ڳئے، پیر دا سوہݨا۔ ماتم کرنا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میرا پتریر پٹیندا آندا ہے، ہکلاں مار کے آہدا ہے، توڑ چا سہرے، پیڑ لٹی ڳئی، توڑ چا سہرے، پیڑ لٹی ڳئی، پیر دا سوہݨا پتر مری ڳئی، پیر دا سوہݨا پتر مری ڳئی۔ شادی وچ ہر حال آندا، اکبر جے نہ پرنیندا۔ شادی وچ ہر حال آندا، اکبر جے نہ پرنیندا۔ 9 لکھ دے وچ پیا کلا مریندا اے۔ 9 لکھ دے وچ پیا کلا مریندا اے۔ چھوڑ آیا بدنصیبا۔ میں کائنات قربان کر ݙیواں۔ میں بسم اللہ کراں۔ 9 لکھ دے وچ پیا کلا مریندا اے۔ 9 لکھ دے وچ پیا کلا مریندا اے۔ چھوڑ آیا بدنصیبا۔ وت کیا ہویا؟ میں اپݨے پتریر دے پاسے ݙٹھا۔ میں آکھیا، میرے پتر دی شادی چ بدشمنی نہ آوے ہا۔ میرا پتریر میرے پاسے ویکھ کے آہدا، دعا منگ شالا ایہو پتر مر ونڄے۔ تینوں پتر دے سہرے یاد ہن، اکبر نوں برچھی لڳ ڳئی ہے۔ مرزا صاحب، میرے دماغ تے چاٹ لڳی۔ میں پتر دے ڳانے تروڑے زمین تے سٹے، سہرے تروڑے زمین تے سٹے۔ برادری نوں آکھیا، تھانوں چھٹی۔ برادری آکھݨ لڳی، کیوں ظافر، توں کن وینا ہے؟ میں آکھیا، میں کربلا وینا۔ برادری آکھݨ لڳی، کیوں ظافر، کیا حسین صرف تیݙا پیر ہے؟ او مسلمانو، تہاݙے نالوں تاں جن چنڳے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اساں وی مرید ہیں، اساں تیرے نال جلدے ہیں۔ مرزا صاحب، برادری نوں لے کے میں کربلا پہنچیا۔ چونکہ پاک حسین علیہ السلام دی لبیک تے 18,000 عالم اکٹھا ہا، سانوں میلاں دور جا ملی۔ میں برادری نوں کھڑا کیتا، کلھا پرواز کردا ہویا پاک حسین بادشاہ دے پیراں چ ونڄ ڈھٹھا۔ یار مرزا، دعا منگ، میں مر ونڄاں ہا، حسین دا او حال نہ ویکھاں۔ مرزا دبیر آہدا، اسے واسطے تینوں سݙیا۔ آقا دی غربت دا واسطہ ہے۔ جیڑھے ویلے توں پہنچا ہے، میرے مولا دا کیا حال ہے؟ ظافر منہ تے پٹ کے آہدا ہے، کیا ݙساواں؟ جݙاں میں پہنچا، ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے۔ میں کنڈ کیتی۔ رولا، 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 میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں کائنات قربان کر ݙیواں، میں بسم اللہ کراں۔ جݙاں میں پہنچا، ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے۔ میں کنڈ کیتی وو، جݙاں بابے دی وو دھی دا دلہن۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ مولا ہنجوں قبول کریں۔ کسے غم وچ نہ رووݨے آکھی، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں، اڳلی لائن سخت ہے۔ آکھے تے بڑا چا۔ پر بھئی جݙاں میں پہنچا، ݙوہیں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے۔ میں کنڈ چا کیتی وو، جݙاں بابے دی وو دھی دا دلہن ولائے۔ او ایکوں میں ٹوراں یا آپ بچیسے، آواز شمر دی آئے۔ سائیں کائنی، میں کائنات قربان کر ݙیاں۔ وت کیا ہویا؟ وت کیا ہویا؟ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ میں بسم اللہ کراں۔ رواوݨا مقصد ہے، مارݨا مقصد نہیں۔ میں بسم اللہ کراں۔ وت کیا ہویا؟ میں آکھیا، مولا، میں اپݨی پوری قوم گھن آیاں، حکم ݙے تیرے دشمن برباد کر ݙیواں۔ قبضہ تلوار توں متھا چایا، میرے پاسے ویکھ کے آہدے، ظافر، اگر لڑݨا ہوندا تاں میرا غازی گھٹ ہا؟ او کائنات دا بہادر میرا بابا علی کھڑا ہے، میرا نانا کھڑا ہے، میری اماں کھڑی۔ توں ٻئے ٹٻے تے ونڄ، میرا امتحان ویکھ۔ وت کیا ہویا؟ ظافر رو کے آہدا، میݙے دریا گزر ڳیا ہے، او میݙے دریا گزر ڳیا ہے، او میݙے دریا گزر ڳیا ہے۔ رہی بھیݨ درویا ݙیہدی، رہی بھیݨ درویا ݙیہدی۔ ہائے او ایہو ہک بچیا اے، ایکوں نہ مارو، ایہو ہک بچیا اے، ایکوں نہ مارو۔ رہی بھیݨ قرآن وکھیندی، رہی بھیݨ قرآن وکھیندی۔ ہائے او ایہو ہک بچیا اے، ایکوں نہ مارو، ایہو ہک بچیا اے، ایکوں نہ مارو۔ مرزا صاحب آہدن، ظافر کیڑھے ویلے ہویا، کݙاں ہویا؟ ظافر منہ تے پٹ کے آہدا، مرزا کیا ݙساواں؟ او ویلے ظلم دی حد مک ڳئی، جݙاں شمر نے ضرب چلائی۔ ویلے ظلم دی حد مک ڳئی، جݙاں شمر نے ضرب چلائی۔ او 4 سالاں دی دھی شادی، او 4 سالاں دی دھی شادی، رہی خنجر دے وچ ہتھ پے، رہی خنجر دے وچ۔ میں بسم اللہ، او 4 سالاں دی دھی شادی، او 4 سالاں دی دھی شادی، رہی خنجر دے وچ ہتھ پیندی، رہی خنجر دے وچ۔ مرزا دبیر بے ہوش ہو ڳیا، شاگرداں تلیاں ملیاں۔ مرزا دبیر نوں ہوش آیا۔ ظافر، وت کیا ہویا، کیڑھے ویلے ہویا؟ ظافر آہدا، مرزا مر ویسیں۔ مرزا صاحب آہدے، میں روساں، سݨݨ والے قیامت تائیں روسن۔ آقا دی غربت دا واسطہ ہے۔ جلدی سݨا، وت کیا ہویا؟ ظافر منہ تے پٹ کے آہدا، مرزا کیا ݙساواں؟ جݙاں شمر آیا وچ خیمے دے، بی بی ہکل ماریا غازی کوں۔ وچ خیمے دے، بی بی ہکل غازی کوں۔ شمر دا ہتھ میری چادر وچ، شمر دا ہتھ میری چادر وچ۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ جݙاں شمر آیا وچ خیمے دے، بی بی ہکل ماریا غازی کوں۔ جݙاں شمر آیا وچ خیمے۔ ٹھہرو، ٹھہرو۔ روکیا ای، مر جاݨا فنا ہے۔ پتہ نہیں اڳلے سال کون ہووے، کون نہ ہووے۔ ظاہر اڳلا سݨ لے۔ ہاں، مرزا دبیر آہدا، ظافر، کیڑھے ویلے ہویا، کݙاں ہویا؟ ظافر منہ تے پٹ کے آہدا، مرزا کیا ݙساواں؟ اے تیرے پیراں در خیمے تے، جݙاں کنڈ تے شمر سوار ہویا۔ اے تیرے پیراں در خیمے تے، جݙاں کنڈ تے شمر سوار ہویا۔ او ہر لاش اٹھی وچ مقتل دے، او ہر لاش اٹھی وچ مقتل دے۔ اے رہی فوج خیام لٹیندی، رہی فوج خیام لٹیندی۔ اے کائنات قربان۔ دل پر دے بھائی، اے شمر سوار ہویا۔ او ہر لاش اٹھی وچ مقتل دے، او ہر لاش اٹھی وچ مقتل دے۔ مینوں کائنات دی، مینوں بادشاہ دی عزت دی قسم۔ بہن سݨ لے، جیڑھا بندہ ہݨ تائیں نہیں رنا، میں تیری ہنج دا ضامن۔ بار بار رکے نہیں، بار بار رکے نہیں۔ بہن سݨ لے، اس ظالم سر جدا کیتا ہے، لے کے ٹر پیا۔ پاک امام دا سر لے کے ٹریا ہے۔ پاک حسین دی 4 سالاں دی دھی ایندے اڳوں آئی ہے، ہتھ بنھ کے آہدی ہے، جے